سلام طعني هابلي كبراتن فتواتن تخطاتلتي مدب سابوين تايمس لمون كم تلموده نزع للسحرنا يوم حصرتن وانا نزلنا مزيناتات حزنا لكم مسنا لنا نسنا مكتالكم نعدم فلما عند نطاتهم نبقهم كنبل إيرترا نو سودان جبصن زحاقف كبير تمرت حنص مهلاوات تجليسلهم عبز تمرت حوحة فانون كم زلون دا تجلس يركم از تمرت قصال علامه انت ايو بزرزر كنملكتو عينا منግስት ኢትዮጵያ كتت اويجلهم نابي انت حاسبو بزرزر كنملكتو عينا بخالي وغن سراويت مكلخال تግራይ ወተሃድራዊ መድላዋቱ አጠናኺሩ ቀጽል ይርክም بفلاي حتو حزب تግራይ بزلاقነት ምላሽ እስካዕ رخبم حالواتن دحنتن حزب تግራይ وحز زخون سراويت تግራይ مزጠንከር مخانو جنرال شريفو تقيسلو جنرال شريفو زمرعو سراويتون تاي مسل بزرزر كنكافلكم هنا لايك كومنت شير سبسكرايب مغورين زنقع ببزلنا يسنا يصحيح تقولنا سدرا سوات محجاز وراي كله تجراوي كخون كم زجبا حلفيت بيرو فاينانسن متحبار هافت تجراز خنا دكتور محرت بيّن جليسن دكتور محرت نز جلسة تكال جبار سنة اسم نعسر تشحت مهارودك سوات نحد عمت ممهر الزوال حجزنا وتتمرتي أب شدشتا كتماتن ورداتن تجراي أب زسالت عمر حجبري ترخيبا أب زحلفو ملختيوم تكال جبار سنة ايس ولدهم ما انت حلوات حزب تجراي بمحلافهم انت واحدة ارصاز انترازن اي حارمكم من بزبل مريح حسابه نختما مقالة حاويسون أب كتما كرم وردتا السبعة اندرتا حنطالون واجرات عيسر عدن حاوزين النزركبو دك سوعات أب تحوت من نبابرون نزركبو تمهارون نحد عمد زخون ناوت تمرتين 100 شح دفتر بورصة ارصاص اسكربيتوم مسربن مدمسسن بحجز ابركيتوم اللوم اب كتما مقله اب زنبر السنه سرعه ركب ترخيبا مدرزس مع حلفيت بيرو فاينانسن متحبار هافت تግራይ زخونه دكتور محرت بيّنه كم زغلصوم غزياو ممحدار تግራይ نصغمات دق سواتن تغادل تمهارون نمحጋዝ ننوح اوان تلمحيزو كم صنح بمحبار بفلاي اب زتفلالي معقوب نزركبو صغمات تمهارو بقلطفن قدميت توخايبوم حجزنا وتتمرت كرخبو كجبريو مسبلا سدرا سوات محجاز وانين كله تجراوي كخوني جباك بلا وسخن مخر حسابن زرجحن اللوام وانا فصام مسرح تكال جبار سنه ايس ايت بسرات مسفن بوغنم من تخلواتن دحنتن حزب تግራይ مسوات زخونو جگانو تግራይ دقوم اخلنا وتتمرت رخيبم ناب معد تمرت نخاتو محجاز قدوس تكبرن ابي حلفنت مخوانو زرد ايو كبلو دحر متقاسم تكالنا تكال جبار سنه ايس لعلمي تشح حجزنا وتتمرت انت جبر كرعات يسمع قبل تقيسلهم توكلتي ابيات تمرتي اتن حجز تركبا ورداتات اب زحاب وريتو دما تكال جبار سنه ايس بلعل تقداسنت نسدرا سوات نزغبرو حجز بمسغان زلاق فتحنا خمصه اب عرس مركزات زتدرخه كل مدى عقمي كنونن انت خوينا غنا كله تግራዋይ اجامو كبركت يغباك بلو مخر حسابهم وسخهم غليصوم اللهم ان جبرو زلنا سلطنا مرغاغصي قصالي هلونا دحنتن حزبنا عدناني كبل تغرالاي ولد جرجس تخلاي شريفو غليصو اب ارمي 33 كور 331 كفل سراويت موسيم كسلطن صنح قداماي زور سلطنا لومي 29 مسكرم 2018 عام تمرت باقوصاصر غز تزازيمو يوم اتا كفل سراويت بمخنيات كتكايدو صنح سلطنا مزامن مرقان زخر سوعات ابالاتان زسالطت كوينا ابت سنه سرعت تغرالاي شريفو ترخيبو ملختو حلفولهم وانا عزازي ارمي 33 تقرالاي ولد جرجس تخلاي شريفهم صلاتنا كافروسنا يسرحو مهلاهم بمقلص نحنا ون حدنتنا اصنعنا زتمال عاوتنا معوات كنسرح يغباكلو غليصم اللهم نصلاتنا حدنتنا يا تفرحهم زبل جنرال شريفهم صلاتنا اوشتنا اتيم حدنتنا بمبتان نمسعر حقنهم يربارو مهلاهم وسخهم يطقسم بمخان دما شرحهم تردينا مدلواتنا بمتنخر سلام كنصن حتوتات حزب تግራይ بسلام نخملسو كنسرح يغباكلو
ጠቂሶም ኣለዉ እዞም ዝካየዱ ዘለዉ ብቐጻልነት ዝካየዱ ስልጠናታት በዘላቕነት ድሕነትን ሓለዋትን ህዝቢ ትግራይ ንምውሓስ ግዛእታዊ ሓድነት ትግራይ ንምርጋጽ ምዃኑ እውን ጀነራል ሸሪፎ ኣረጋጊጹሎም ኣብቲ በዓል ወተሓደራዊ ሰልፊ ኮማንዶን ዝተፈላለዩ ናይ ጂምናዚየም ስልትን ናይ ዝተፈላለዩ መሳርሕታት ውግእን ፖለቲካዊ ህንጸትን ስልጠናታት ዕውት ብዝኾነ ኣገባብ ክካየድ መጽንሑ ዘርኢ ምርኢታት እውን ቀሪቦም እዮም ኣብዚ ፕሮግራም ዝተዓደሙ ዝተፈላለዩ ኣካላት ማለት እውን ስድራ ስዋዕት ተወከልቲ ኣካላት ህዝብን መምሕዳርን ኣሓተ ኣሃዱታት ዝተረኸቡ እንትኾኑ ሓገዝ ንዝገበሩ ውልቀ ሰባትን ኣካላትን ናይ ኣፍልጦም ምስጋናን ሽልማት ምስክር ወረቀት ከም ዝተውሃበ ክፍለጥ ተኻኢሉሎም ሶማሌ ካብ ጥምረት ሰለስቲኦም ሃገራት ማለት እውን ግብጺ ሶማሌን ኤርትራን ምስ ሓባስ ስዒቡ ሱዳን ከም ዝተጸምበረት እንዳተገለጸ ይርከብ መሪሕነት ስርዓት ብልጽግና ኣብ ዞባ ቀርን ኣፍሪካ ፈጢርዎ ዘሎ ከቢድ ሓደጋ ንምምካት ኣብ መንጎ ሶማሌ ግብጽን ኤርትራን ጥምረት ተፈጢሩ መንባሩ ዝከር እንትኸውን ይኹን እምበር ምስ ኢትዮጵያ ኮነ ሶማሊያ ጥቡቕ ዝተባሃለ ዲፕሎማሲያዊ ርክብ ዘለዋ ቱርኪ ክልቲኦም ሃገራት ናብ ስምምዕነት ከተመጽእ ምስ ምኽኣላ ተታሒዙ ጥምረት ኤርትራ ሶማሌን ግብጽን በሙጻእ ሶማሌ ምፍራስ ሓደጋ ዋላ እኳ እንተገጠሞ ሕዚ ሱዳን ተጽምበሮ ምስ ምህላዋ ተታሒዙ እቲ ዝነበረ ጥምረት ወይ ከዓ ጽምዶ ብጥንካረ ክመጽእ ከም ዝኽእል እንዳተገለጸ ይርከብ ቀዳማይ ሚኒስተር ሱዳን ዶክተር ካማል ኢድሪስ ኣብ ዝቕንያታ በስመራ ምስ ፕሬዝደንት ኢሳያስ አፈወርቂ ንኽልተ መዓልታት ዝኣክል ክመክር ከም ዝቐነየ ዝተገለጸ እንትኸውን እቲ ምክክር ድማ ኣብ መንጎ ግብጺ ሱዳንን ኤርትራን ሓድሽ ጥምረት ንምፍጣር ዝዓለመ ምዃኑ ተገሊጹሉ ብኣንፈት ሶማሌ ተፈጢሩ ዝነበረ ጥምረት ምፍራሱ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ኤርትራ ኩናት ንምውላዕ ንኽሸባሸብ ኣኽኢልዎ ዋላ እኳ እንተጸንሐ ሕዚ ሱዳን ኣብዚ ጉዳይ ኢዳ ምስ ምሕዋሳ ተታሒዙ ን4 ኪሎ ስንባደ ዝወለደ ኮይኑሎ ኣብ ጽምዶ እዞም ሰለስተ ሃገራት ኣብ ውሽጢ ኢትዮጵያ ካብ ዝርከቡ ሕወሓትን ፋኖን ድጋፍ ምስ ምርካቡ ተታሒዙ ስርዓት ብልጽግና ህልውኑ ኣብ ሓጺር ግዜ ከዓኑ ከም ዝኽእል ብዙሓት እንዳጠቀሱ ይርከቡ ይኹን እምበር ገለ ተንተንቲ መሪሕነት ቀዳማይ ሚኒስተር ዶክተር አብይ አሕመድ ንሕወሓት ካብ ዝጽምዶ ዝንምውጻእ ክሰርሕ ከም ዝኽእል እንዳጠቀሱ ይርከቡ ብፍላይ ምስ ጀነራል ታደሰ ወረደ ኣብ አዲስ አበባ ዝመኸረ ቀዳማይ ሚኒስተር ዶክተር አብይ አሕመድ ኩሎም ድሌታት ውድብ ሕወሓት ከማልእ ከም ዝኽእል እንዳተገመተ ይርከብ በተበለበቲ ኤርትራ ትጀምሮ ዘላ ጽምዶ 4 ኪሎ ዘሰንበደን ዘደንገጸን ኮይኑ ቀጽል ይርከብ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ በበዝሒ ክተት ከም ዝኣወጀ ተገሊጹ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ በመልክዕ ጥሮታ ኾነ ዕረፍት ወፂኡ ዝነበረ ሰራዊቱ ብቁልጥፍ ናብ ሰራዊት ክምለስ ብቁልጥፉን ናብ ክልል ኣምሓራ ክወፍር ክኸትት ጻውዒት ኣቕሪቡሎ አንጻር ጉጅለ ፋኖ ናይ መወዳእታ ዝተባሃለ ወተሓደራዊ ፍርን መገድ መንግስቲ ኢትዮጵያ ከም ዝወሰነ ተገሊጹሎ መንግስቲ ኢትዮጵያ አንጻር ኤርትራ ኾነ ትግራይ ኩናት ንምውላዕ ምሽብሻብ ኣብ ዝገብረሉ እዋን ኣብ ግንባር ወልድያ ዝገጠሞ ከቢድ ወተሓደራዊ ኪሳራ አንጻር ኤርትራ ኾነ ትግራይ ክገብሩ ሓሲቦን ዝጸንሐ ወተሓደራዊ ፍሪ ንግዚኡ ህድእ ንኸብሎ ከም ዝተገደደ ይስተገለጸ እዚ ድማ ኣብ ክልል ኣምሓራ ንዝንቀሳቐስ ጉጅለ ፋኖ ኣብ ዝሓፀረ እዋን ብምድምሳስ ገጹ ናብ ኤርትራ ኾነ ናብ ትግራይ ናይ ምግባር ትልሚ ከም ዝሓዘዩ ዝተገለጸ ይኹን እምበር ብተደጋጋሚ መንግስቲ ኢትዮጵያ ከምዚ ዓይነት ወፍርታት አንጻር ጉጅለ ፋኖ ከካይድ ዋላ እኳ እንተጸንሐ ኣብ ሓዲኡ ዝኾነ ይኹን ወተሓደራዊ ዓወትን ከይቐንዖም ሕዚ እውን መዓልታት ሶሙናት እንዳወለዱ ሶሙናት ኣዋርሕ እንዳወለዱ ናብ ዓመታት ሰጊሮም ይርከቡ ጉጅለ ፋኖ ኣብ ዝቕንያት ኣብ ልዕሊ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ዘብጽሖ ከቢድ ወተሓደራዊ ኪሳራ መንግስቲ ኢትዮጵያ ምቕባል እንተኣብዮ ንኤርትራን ትግራይን ተሓታት ክገብር ተራእዩ